اسان جا گهڻا ماڻهو چون سائين امام حسن حسين جي اسين سبيل هڻون، بابا ڀلي هڻون. امام سائين جي سبيل اسين هڻندا آهيون، پر سبيل هڻو پر محرم ۾ ڪارا ڪپڙا پائڻ حرام آ. محرم ۾ ڪارا ڪپڙا پائڻ گناهه آ. اسان جو مقصد غرض اهو آ توهان کي پيغام ڏجي. اسين ڪو قاضي ٿوري آهيون، اسين ڪو حڪمران ٿوري آهيون جو ڪنهن سان وڙهون. اسان جو اهو شرعي مسئلو توهان کي ٻڌايان، محرم ۾ ڪارا ڪپڙا پائڻ حرام آ. توهان هتي اسان سڀ عاشق رسولن جا ٻچڙا آهيون، سڄي زندگي اسان جا وڏڙا ڪٽر ۽ پڪا سني ها، ڪنهن محرم ۾ ڪارا ڪپڙا پاتا؟ هاڻي اسان جا نوان نوان فيشن ۾ اچي ڪري آهن سني، پيء سني، ڏاڏو سني، ڪٽر سني ٿي ڪري ڪارا ڪپڙا پائي چوندا سائين اسين اهل بيت جا حبدار هون، اسين اهل بيت جا ديوانا هون. اڙي اهل بيت جي ديواني ڪپڙن سان ظاهر ڪانه ٿيندي، اهل بيتن جي غلامي لباس ۾ نه هوندي آ، جي اهل بيتن جو غلام آهين ته تنهنجي زبان تي قرآن هجي، تنهنجي زبان تي حديث هجي، تنهنجي زبان تي محمد ڪريم جو فرمان هجي، اي ڪارا ڪپڙا پائيندين ته مم جي مهيني ۾ ته قيامت ۾ خدا جا اهڙا ملائڪ هن جيڪي ڇڪي پادر هڻي جهنم جي ڪارن کوهن ۾ وجهندئي ته پوء چوندين ته يار واقعي اسان کي ڪير ٻڌائي ها پر اهل سنت وارن جا خدا ڀاڳ ڀلا ڪيا اهي اڇا ڪپڙا پايو نيرا ڪپڙا پايو هتي به خوش ويٺا آهن قيامت ۾ به محمد ڪريم جا ديدار ۽ جلوا ڪري ڏيکارين. سبحان الله نعره تڪبير نعره رسالت نعره تحقيق نعره حيدري.